Donc, l'exercice numéro 3 se présente comme suit. Dans une société, le temps de service d'une installation technique est une variable aléatoire définie par la fonction de densité de probabilité. Donc, un de la fonction suivante, on a f de x est égal à quoi? Attention, la fonction. Donc, je prends l'exercice numéro exercice 3. Je n'ai une fonction taille f de x. 1 plus x sur 4. On a 1 plus x sur 4. Hein? Bah, si x, X entre moins 1. Fermé ou ouvert l'intervalle? Fermé. 1 moins 1. Au deuxième partie, je n'ai Alpha fois 3 moins x. alpha fois 3 moins x. B. Si x appartient à ce 1, 3. Fermé. B. 1, 3. Ou تاخذ 0 Sinon. 0 sinon. هذه fonction. اسمعوني. الكستيون نيميرو 1 هي شنو؟ طب لا مسيو هوني كيف الفونكسيون هذه الان باش تستعمل في الدو فونكسيون ولا كيفاش خاطر في الزوز في اوفير؟ ما هي البروبابيليتي بونكتويل في الكونتينيو ايغال 0 دونك ما فماش مشكله ما فماش ديفيرونس بين ستريكتومون ولا فهمتوا ولا ماهيش ستريكت دونك سا ديرونج با في الكونتينيو ما فماش حتى اشكاليه معناها انت ديجا باش تعمل الانتجرال من الموان 1 لل 1 وبعد من 1 لل 3 دونك ماهيش اشكاليه. ديتيرميني لا كونستانت الفا. كيفاش شنو البرانسيب اللي نستعملو باش نطلع الكونستانت هذه الفا؟ étant donné que c'est une fonction. لازمها تكون دي دي بي. Oui. وقتاش تكون دي دي بي؟ f f de x égale à 1. Densité de probabilité وقتاش؟ L'intégrale égale à 1. Si F de x positif. هما فما دو كونديسيون. بون الكونديسيون الاولى بون مش نستعملها لازم الاف دو اكس ساعه تكون بوزيتيف. الكونديسيون الثانيه L'intégrale entre moins moins l'infini plus l'intégral ما بين moins l'infini ou plus l'infini f de x لازمها تكون égale est égale à 1. Donc هاد باش نخرج من الدوزيام propriété où j'essaie de déterminer la valeur de alpha. L'intégrale de moins l'infini plus l'infini de f de x dx égale à quoi? نقسموا l'intervalle. moins l'infini للبور الأولى قداش هي؟ Moins 1. le moins 1 f de x dx plus le moins 1 le 0 le 1 moins 1 f de x dx plus l'intégrale de 1 à 3 f de x dx on bat plus l'intégrale de 3 plus l'infini f de x dx. Les parties اللي ما يفهمش اف اللي باش تنحاو هذه خاطر ديجا 0 وهذه 0 et de fait l'intégrale كله هذايا باش يكون ايغال 0 وهذا الانتجرال كله باش يكون ايغال 0. شنو قعد لي اون فيت؟ قعدت لي كان اللي ما بين الموان 1 وال 1 وما بين ال 1 و 3 et donc في الكا هذه ايغال كوا l'intégrale ما بين الموان 1 وال 1 والفونكسيون ايغال كوا en fait ما بين الموان 1 وال 1 1 plus x sur 4 1
plus x. نجم نردها 1 sur 4 plus x sur 4 صحيح ولا؟ أي باش نسهل على روحي. دي دو اكس بلس الانتجرال من 1 ل 3 الاخرى شنو تولي؟ الفا فوا 3 اكس نجم تولي تعطينا 3 الفا هيك ولا؟ موان 3 موان الفا اكس عاد موان شنو ولا وين؟ كنا موان الفا اكس الفا اكس هذه دي اكس ايجال. هاي هات نبدا بشوي بشوي. البريميتيف تاع 1 sur 4 قداش؟ 1 sur 4x 1 sur 4x جوست كونستانت تزيد اكس وبعد بلوس البريميتيف نتاع الاكس وكاري قداش؟ نتاع الاكس سامح الانتجرال نتاع الاكس اكس هي اكس وكاري سور 2 وضربها سور 4 اللوت وعندي 1 sur 4 باش تعطينا اكس وكاري سور 8. هذه ما بين شنو ما بين الموان 1 بلوس باهي 3 الفا هي كونستانت الفا كونستانت 3 فوا الفا دونك كونستانت. قداش بريميتيف تاع 3 الفا؟ 3 ألفا إكس 3 الفا اكس صحيح. باهي موان الاكس قداش البريميتيف نتاعها؟ موان الفا كاري سور 2 صحيح اكس كاري سور 2 ما بين شنو ما بين 1 و 3 ايجال. تو نبدا نعوض البورن سوب الى البورن انفا نعوض بالان شنو تعطينا؟ 1 sur 4 بلس 1 au carré تعطينا 1 بلس 1 sur 8 صحيح ولا؟ هذه تعطي 1 au carré sur 8 موان كي نعوض بالموان زان موان شنو؟ باش نحطو اونت بارونتيز موان زان sur 4 هذه ولنا باش تعطينا بلس 1 sur 8 خاطر موان زان au carré تعطي 1 تقعد بلس 1 sur 8 باهي بلس تو نعوض بالتروا البورن الفوقانيه هذه تو نعوض بالتروا 3 فا 3 قداش؟ 9 الفا هاي موان 3 au carré قداش؟ 9 موان 9 sur 2 الفا باهي موان تو نعوض بالان حط بارونتيز 3 فوا 1 moins 3 alpha moins alpha sur 2 moins alpha sur 2. نبدا نعمل في simplification. Donc là عندي 1 sur 4 عندي en fait 1 sur 8 كي نحل بارونتيز اي وهذه تولي موان بار موان بلس تعطينا 1 2 1 دمي اي فوالا 1 دمي بلس عندي en fait 9 alpha moins 3 alpha قداش؟ لنا 9 alpha moins 3 alpha اي باش تقعد 6 الفا وعندي موان 9 sur 2 وهذه باش تولي بلوس لان بلوس الفا sur 2 باش تعطينا موان 8 sur 2 موان 8 sur 2 موان 4 الفا معناها باش تعطينا 2 الفا معناها 1 دمي بلوس شنو؟ 2 الفا تيغالا 1 نجيب 1 دمي منها باش تعطينا 2 الفا تيغالا 1 موان 1 دمي صحيح ولا؟ Elle est égale à 1 sur 2 et de fait le alpha est égal à 1 demi sur 2. 1 demi sur 2 est égal à 1 demi fois 1 demi. On a 1 sur 4. Hein? Voilà. Et comme ça, donc j'arrive à vérifier que alpha est égal à 1 sur 4 pour que f est une densité de probabilité. OK? Et qu'on arrive à déterminer alpha.